سلام سلام يوتيوب channel تخاتلتي كميلوخم اللي كمي تخون اللي زيابير مسكن أنا بتعمل سلامية بزلخمو سلام الفقرن كسانة العبيت لو تتصبول أخذكم ناتمنخو يوتيوب channel حدش تزخونكم بزانا يدور ملكة سابسكرايب ناقوركم بيتا سوى يكون مالك بروخاتي شير لايك كومنت مجمريا لذا فيديو كتري أخلوكم كا بلايك اتو مالتي بلايك اتو برخاتي لايك مقار منم نقرأ يقودعكمي منم نقرأ يقنصكمي نوزا يوتيوبياتكم فيديو خمزي كتري خلوهم سي لايك كورو مالتي برخاتي سابسكرايب مقار كاي ترسو سابسكرايب مقار لمنم نقرأ يخفو لي لايكا طبق حاجزي مالتي سكاب حزي سابسكرايب كيركم بيت السبيل لكم أحواتي كابطعمية لمسكن كالاتي وليلة أخذكم بطعمية لمسكن كل جزيلة توني من برستعكم حسواتكم لا عزيزي لمسكن لما أنتي حزالكم مأزل الله فيديوكا عزيزي أنا جزا مالتيو بزعوانا جزا كأرب كالله كم زي أنا لفلت أنا حواتنا للصراحة حاتيتا يوم سألكم نيريا لما أنا قاعد أرجع عفيا أني إذا جزا زي تريقوا لكم جزا ناي سيستر جزا أيو مالتيو ناي حفتي جزا أيو ناي عبي حفتي جزا أيو مالتيو 240 كاريو 240 كاري مجمرة كامريتو جميرة بعلا أي سرحتي كامريتو جميرة بعلا يخونتي سريحاتو تسريحو 240 كاري خوينس ناي محبر تسريحو يا تشيط قوة مالتي جزياتو تولتا جزاء كم جيزو يفلاليو قدم إلا أو 3 عامات يقبر زا جزاء بحد نتوي 7 مليون تجازيو مالتي حق سريسي لو قالوا حد نتوي 7 مليون تجازيو بزه زيزي كقنسون يخلي حزي بصر الجزاله لشات لسلليله حزني اواقنا شعولنا برا بدحرت السلام مالتي بدحرتو سلام مسكونسي نشتن صنيحه بقى 3 عامته منامن يقبر يكون بحد نتوي 7 بعلي لفلطو بحد نتوي 7 اي تجازيو انتنا قرقر بصحو لي هنا تاي بصحو غزياتو مسلكم از غزا 240 كاري خوينو از غزا 240 كاري خوينو ناي محبريو ابنتنا بصحو تندينو بصحو تندينو بصحوم شيطم الله مالتي بحد نتي شوعات حوازي ماري دحريو بحد نتي شوعات مس بلتو مس غزوتو حزي خاطر سرح الله أقطعمي تمشاتو هاي سنة أنحاس كافزي أي سرح تيت أني حافتي حزي خاء تسرح الله عملتي مسرح خاء بتعنا الفوتو بتحفتي تحولو بتتبلني يوم حاوكا مالت درجاني بعد خامالتيو مسرحي كابنتنا كابتن دينو للعلي كابتن دينوس للعلي لودو أتخالومي بركت له لجنزة خادرجة ودع حق نزارب تخوينا لتي من دقلي بلكوت ولا حتى يوكي بلكوت الحلي دحرتي تنجينو للو دحر تنجينو للو خلت 3 معلتي مو يلوم له تين كلت خلاص اي تسرحي حمش خلاصات يوم بسرحوا 240 كاريك تردون لكم 240 كاريك عندي كلاسات يسرح حمش خلاصات مالتي صالون مدقاسي بوشتي شنت بيتن يوم شاورنا شنت بيت كا لو كم يجير كايل سرح شاوري شنت بيتي معرة لا يكون خمزنا يزعدسي تا شنت بيت هذه حنتي كلاس نشتون سيرفيس تمثليها بوشت مدقاسيت مالتي هذه هزاني اخوا صالون تيلنايا بزي اتيخا مدقاسيت بزي اتيخا مدقاسيت نحرق لي خا بدحرتا مدقاسيت مستا مدقاسيت كا شاورنا شنت بيت مالتي شاورنا شنت بيت كا خما يقبر مسلكم اكلتي مقلوو نايلو من سرحت بطعم يدس لك بالولصه بدم بغير كقريصكي وشطنا دغو امصليك ولاي بقصالي وشطنا دغو سي بدم بغير كقريصكي حفتنا ስለተሰደልና ንሽቶን حفتنا ስለተሰደልና ማለት ይቆራሪጽ ንሽቶን ያ ሰዲዳት ላይ ተኾነ ግን ብነዊሑ ኩሉ ነገር ክሽንት ቤት ይኹን ምናምን ይኹን ልጎን ጌርኪ بدم بغيرኪ ቀሪጽክ ስደድ خلاየ ማለት ድሕሪ 2-3 ማዓልቲ بدن بقريت سدلنا يا كتريا تسرحت تدل حواتي معري مالتيو مسرحي قليل بحالي وداي حق خنزارو تخلنا بزحيو بتهز جزي بتلي بطعم بزحيو
እና ሻወርና ሽንት ቤት ነታ እታ ሻወርና ሽንት ቤት ከዓ ኣብኡ ሽንት ቤቱ ኣይኮነ ይልግበር ሎሚ ሽንት ቤት ልበይና ይመቕልዋ ከምዚ ኢሎም መንደቕ ይገብሩሉ ሞ ከምዚ መንደቕ ለኽልቲአን ንፈሊ በዚኣ ሻወር ትሕፀበላ ማለት እዩ በዚኣ ኻነ ኣቲኻ ከዓ ብጣዕሚ ፀቢብ እዩ ግን ኣብ ክልተ መቒሎም በዚኣ ሽንት ቤት በዚኣ ሻወር ብጣዕሚ እንደው ደስ ልብል ማለት እዩ እዚ ዓዲ ተሪእና ሽንት ቤቱና ሻወሩ ማዕረይዋ ነኖ ኣብ ዓድና ግን ከምኡ ይኾነ ኣብ ክልተ ይመቕልውን ማለት እዩ ግን ከኣለዮ ከምዚ ናይ ዓዲ ሻወርና ሽንት ቤቱ ብሓደ እና ናይ ሻወር ኣቑሑት ዝዱሽ እኒኦ መሕፀቢ ናይ ሻወር ኣቑሑት ብዙሕ ነገራት እኒኦ ሲሚንቶ ሕዚ እያ ሓፍተይ ተሰርሕላ ሕዚ ማለት እዩ ማርያምን ሕዚ እያ ተሰርሕላ ግን ከም ሲሚንቶ ታይ በፂሑ ሕዚ ሲሚንቶ በፂሕዎ እኒሆ 4500 ደዊልኩም ተደኣ ኮንኩም ለዓዲ ማለት እዩ 4500 ብር እንግዲህ ሓሲብኩም ወድኩም 4500 ሂብካ ክትገዝእ ብጣዕሚ እዩ ዝኸብድ ሓፍተይ ግን ብቐዳማይ ወገን ብ3200 ብር ብ3200 ብር ለሃለ ናለማመፀት ቀንያ ማለት እዩ እዚ ከዓ ብደንቢ ምስከበረ ዋ ኣቋርፅ የለይልናያ ሕዚ ጠጠው ቢላንያ ምስራሕ ማለት እዩ ሕዚ ጠጠው ቢላቶንያ ምስራሕ እና ይኸብር እዩ መስርሒኡ እንግዲህ 3000 ካኳስ ብጣዕሚ ይኸብር ቅድሚ ሕዚ ክንደይ ነይሩ ሲሚንቶ ክስካብ 950 1,000 ነይሩ ሕዚ ኮይኑ ግን ግን ብጣዕሚ ገዛ ንምስራሕ ብጣዕሚ ይኸብረካ ብጣዕሚ ዋጋ ይኽፍለካ እዩ ብዙሕ ዓመት ዋጋ ከፊላ ኮነ ግን ያው ይሕጉሰካ ልልረኸብካየን ደሞዝካ ናሰደድካ ገዛይ ቆልዓይ ማዕረ በብንሽቶም ደይ ኣይከኣልን ነዊሕ ዓመታት ላይ ይወስድ እዩ ኣይከኣሊ ክንብል ከለና ከዓ እንድሕር እንድሕር ተስፋ ጌርካ ለይከኣል ነገር የለይ ጠንካራታት ኣሕዋትና ኣለኹም ዋላ ደብዳብላ ሰደብዳ ብዝኾነ ግን ሓፍተይ እስካብ ቆርቆሮ ተንዲኖለ ባዕላይ ኣሲራቶ ኣብ ተንዲኖ በፂሑሲ ተንዲኖለ ባዕላይ ኣሲራቶ ኣነ ልፈልጥ ልተንዲኖ ልቆርቆሮ ልዝሞራለ እዚ ናላዕሊ ኣብ ቆርቆሮስ ልግበር እንትና እዚ እንታይ ልበሃል ዕንጨይቲ እዚ ሞራለ ዕንጨይቲ ምሽ ይግበር ዝረዝሮ ካብ መልሓስ ሲ እንታይ ልበሃል ካብ እግሪ ሲ መልሓስ ይንቀፍ ዕንጨይቲ ድያ ረሲዓቶ ክትብላኒ ኸን ግን ዝናላዕሊስ ዕንጨይቲ ንገብሮ ቀላምጦሳት ማለት እዩ ንኡላ እስካብ 400,000 ወዲያ እያ ማለት እዩ ካፍታ ተንዲኖ ሽንት ቤት ለፍሒራ ካፍታ ተንዲኖ ላዕሊ ተንዲኖ ላ ኣሲራ ዙ ዓሙድ ልበሃል ኒው ኣብ ቅድሚ ገዛ ብዚ ገዛ ሲ ሳሎኒ መደቀሲስ ዓሙድ ልበሃል ኒው ልወረደለ ልዚታት ተንክልተ ክላስ ትሪአን ለኸን ገና እየን ብደንብ ይርአይክን ትላሉ ማለት እዩ ሳሎን መደቀሲ እያ ሕዚ ትሰርሕላ ገና ቦሎፎናና ምድሪ ይተርፍ ኩሉ ነገር ተጠቃሊሉ እዩ 5 ክላስ ኢኻ ትሰርሕ ወላላ 5 ክላስ ግን ጓልኮንካ መቸም ንእሽተን ይኸብደካ ይቡትኒኦ ስራሕ ብዝኾነ ግን 400,000 ካብ ተንዲኖ ላዕሊ የልብለኹ ማለት እዩ ለኹሉ ገዛ ይኹን ለኹሉ ገዛ እንግዲህ ብወቕት ኣገማምት ትኽእል ኢኻ 400,000 ወዲያ ለቆርቆሮ ምናምን ማለት እዩ ምስቲ ናይ ሕዝለ እስካብ 300,000 ዒስራይ እስካብ ሕዝለ ኣውፅያንያ ገና ብለይ ብላጥና ብለይና ምድሪ ብለይቲ ብላጥና ብለይ ቦሎፎንሲ 300,000 ዒስራይ ቀዳማይ ለ 400,000 ንምንታይ ይለክን ለዓሙድ መእሰሪ ሽንት ቤት መፍሓሪት ተንዲኖ ቆርቆሮ ሞራል እዚኣተን ጥራሕ 400,000 ሒዝክና ንክትኾና ተስፋ ገብር ማለት እዩ ናጋማመትካ እዩ ግን ከምዚ ክብለክን ከለኹ ክባር ክብል ከለኹ ክንፈርሕና ለድሕሪት ክንብል ኣይግብአና ከምለይ ይስራሕ የለይ ትዕግስቲ ተገይርካ ከምለይ ይስራሕ የለይ ብትና ህዝኒኦ ስራሕ እዩ ንእሽተን ንኸብድ ህዝ ግን እንድሕር ዳ ኣሕዋተይ ተስርሓሊ ይኸን ኣይትጋገያ ከይተስርሓ ንምንታይ ብ4,500 ሂብካ ሲሚንቶ ይኸብር እዩ እና እዚኣ ገዛ ካብ ቆርቆሮ ለሎ እስካብ ዓሙድ መእሳር ለሎ እስካብ ገለ መለታት ለሎ ክንዲ ዝህን ወዲኣ ማለት እዩ ብቐፃሊ ግን ኩሉ ዝገዛ ቀሪፅኪ ብደንብ ጌርክ ስደለይ ክብላ
يهونا لما عند فيديو زي تمثل نيرا سبسكرايب نقولكم لا بيتسبب يكونوا زين اللي فلتكون لتسرحن سريت تناجركم يخونا بحق مالتي حواتي كعبت عندنا للعلي للو اسكاب من لما ما سكلت خلاص زياتن وصعت يعني حفتي جنا سيراميكنا بولوفوني ترفا بقص لكن بدون بغيركم قراريص كيس دلي كبلايه أسرارحو بدن بغير لك نغركن يا مالتي تايتاي يدليكن تايتاي كتقروانيكن لا كنغركن يا مالتي نرمات فيديو ذات نسني راب تعمل فوتيكم